سلام تعنا بلنا زخبركم تخاتلتي مدوات ريفوس يوتيوب channel كما يتنحو نلومي بزعبا هلو كنتات هاقرنان زباغرنا أفريكان زريس مدب حيزنا نباهم قريبنا لنا كم وتروك صافتا مدبنا مسانا خطنحون كتكاتو لنان بخبري نعدم بتوسعي كالتوف واناون تامانن ديناهاتن تنتانتاتن نمركب نزل channel سبسكرايب شير لايك وكومنتن بأكبر متابعكم كتكالتو بتحتنا نزخاخركم أبقرنا أفريقيا أنزل لي زلوا دبنا كينات بغلطوف مفتاحك سالي ترقبو أبحاد زي تفلت معلتي لك بخمسه وعد قبل على سمين إزيز وصيروا متكعتي كجمر زخليهم واشتاو جديتات إثيوبيا هجروا ملك حيزم كجزفو مسي إرترا مس سومالا زلوا متفنان زواو سجات كم مخان حليفو زواو جديت كيف أتر زفرحيو كينات هي واتساب زبلع هجرات زعنو ولدي بزيدك زترف ولدات بزي ولدي زختم بمخانو متفنانات سماع بزعر كل جزء نبزرب كم رحلو زخل مدرخ كفتر تعرتات ككاد بهراوي زغون انتخونا جن حدا وجنت سلام دليو يتخلى زي كبلو نخلو بخينات ويبورار كفتح دلي كوينو مزركب اتجت بزخون يكون تأمر كتترفو زكالا يكونن إثيوبيان إيرتران بقدر بحري أم تفنان أتينا بزلوا الأوان دما إذا يكون لعل سجالات حدير له ولا كوجداي كل التجري منكس أبي أحمد كله أبعيو جزافة يلو تهلوا 0-0 جن نبر حقوق غيره كم زفتن بحر مبال وودب عسب مبال كم زيكرفو نجار زلي يكونن بزخين بتي يتزلوا هلو كنتات نزبتات زلوا نتهم ناب كرن أفريقيا بفلاي دما ناب إثيوبيان مجاش تحسبوا زلوا زي سجى سلزقنا هجرات كاب حجي زي جهاتن ناي مجاش أو تناتهم كي حنتتو أم تنقع كم زركبات فليت الله أبز حلف معلتات بريطانيا أبي متنقطان مخرن نجاشو تهجر ناب إثيوبيا بوجعي جليس الله بتماسالي فرنسان جرمنن زي جهاتن ناب إثيوبيا هيجشوا انتجشهم دما نزجتهم نجرات حلفنت زوستو بعلم كم زخنو أفليتنا الله إذن جياشو زوهاب زلو ترياغا متنقطع لك مستيك إنو كينات تجراي مجمارو استوهابه زمها سلبهم قانو أبز قرب أجزي كينات كهلي خلي كابز بالتقات استوست سقومتي كخوان كم زغل تنتنتي ردو هذا سموزي تغسى محبراوان كحي وشتاو كنتات إثيوبيا كم معلتنا معلتي كاب حدا جنيا مخان حليفو ناملو عنوتن مفراس هاجرن كسعب كم زغل بزحات ملكتات إيراي لو حنت هاجر أبحثوا تمركشوس تسنع تاريخ تشفينا نعلم بمدرجات تنبر علميا ملو نيرديت تمتواتي تنتقينان وشتاو سلام تزيبلان كم هاجر نغت كتل زلوا عدل أزيد أبيبن حلقن يانيو كومس لزخونتي إثيوبيا مش كلن جرابتا بسلام منبر زيكونا ناي جرابتا مريتن بحرن إنها قوبتت بعقرقرن بوجي أنتراي كتنبر تمرد بسنكي حسدنا إثيوبيا ملو كرنا أفريقيا سلام كسلن هاجرات زباغرنا أفريقيا أيف كلانين نا إثيوبيا عندرا حنسابن حوارن جبكع اللوان أغيليو ملؤ سلامن معبالن نقولهم هزبتات زباغرنا أفريقيا يخون كبليو إثيوبيان مساعد لاتان كما يكم زخون أبرهو زلو بحافشا إثيوبيا كم هاجر سلامة خبيرة مسقرابتا تخابيرة خطكتل دليت كل هزب الزوايب تم فراساون نخلط هاجرات زبا أبتا كم زودق سلزخونا بدقلو الدمان الزبان هبز خفح فشفش تسلزخونا تمرأتي كونيو كابزو وطاي هاجر كفرس زغل وشت أو جديتات كيف أوسكا مسقرابتا هاجرات من لخف مالت نتي قراب تخاز حسبولكا تطبق سناي نجر مرسع بوابيل كارمان مفراسكا مقلت أفي زغون سلزي إثيوبيان ليتات أفتق بحرا نقرابتا هاجرات أبزوا سكات بزيئتو لولاهونات هاجرات بزخبرة مقدي حتو تتقام نتنبر حتو وعنت بزيل الكورنا انت دفعت له فتح كمات زيخليو بعبي دوما إثيوبيا كم هاجر فتحوت كتكون قبئيو نقطعلنا تسوم هالأوان إثيوبيان تخفي لم يمزبلون تقينهم نهلاونات إثيوبيان دما إيرتران كم استغفلو كزنقا يبلون سلزي بفتاو بمردا بسمع زقبر إن كان حبانيو كسسن زلو دامبر بحيل قوبت أخكايدي لولاونات إيرتران سومالان أي خبرني الكازقيد مقدي قدل تقوم زخون تتاتر يكونن
بخل وجن لهم معلتي إلاس مسرس تبعله فلوت إثيوبيا وجايتنيا نودكت ناي ميدا سرت بلتجنا زكالة حد صحف بمكفالو بزحت إثيوبيان تقاموا مع مجلات يركب له بانتارو ميرات إرتراد ما أجنّا نقتل أجندات رين هابون زبلتي ما بمحز نسي صحف كقابلو يراي له እቲ ጽሑፍ ብሓፈሻ ብልጽግና ኣብ ሜዳዝ ዋፍሮም ልዕሊ 30,000 ዝግመቱ ሰራዊት ነቶም ኣብ ሜዳዝ ነጥፉ ናይ ኤርትራ ሰራዊት ገጢሞም ክሰዕርዎም ኣይከኣሉን ብዘይካ ዝተዋህቦም ኮመንት ፖስት ስእሊ ምልጣፍ ኣብ ሚድያ ክዋግኡን ጨላቕ ክስዕሩን ኣይተራዩን ገንዘብ ዝኽፈሎም ዘሎ ድማ ነኸንቱ እዩ ብወገን ኤርትራ ግን ዓመታት ስራሕ ኣቋሪፆም ዝነበሩ ዓበይቲ ሜዳታት ድሕሪ ዝሕቶ ባሕሪ ከም ብሓድሽ ተወዳዲቦም ኣንጻር ኢትዮጵያ ይሰርሑ ኣለዉ ኣድማዕቲ እውን ኮይኖም ተረኺቦም ኣለዉ ስለዚ ከም ኢትዮጵያ ነዚ ኣብ ሜዳ ዝካየድ ወፍሪ ክንዕወተሉ እንተኾይና ኣወዳድባና ክንቅይር ኣለና እዩ ዝብል ወሲኹ እዘና ኤርትራ ሜዳታት አንጻር ኢትዮጵያ ናይ ሓሰት ፕሮፓጋንዳ ብምፍናው ሰበስልጣናትን መንግስትን ኢትዮጵያ ብምስንጣል ከምኡን ኢትዮጵያን ሙጋ ምስቲ ዶክተር ደብረጽዮን ዝምራሕ ህወሓት ኣብ ምምሕዛዝ ዝተኮረ ስራሕን ዝሰርሐ ይብል ዝኾነ ኮይኑ ስዕረት ከም እማን ሓደ ነገር ኮይኑ እንዳሃለወ ኣብ ባይታ ካልእ ግጥም ንምክያድ ምድላው ድማ ዕሽነት ይዝኾን ወላ እኳ ተኸካይዝ ዝደልይዎ ግጭት ይኹን ኩናት ንኹሉ ወገን ክሳራታት ዘስዕብ ተኾነ ልክዕ ከምቲ ኣብ ሜዳ ዝገጠሞም ስዕረት ወይ ውድቀት ኣብ ባይታውን ከምኡ ከይፍጠር ኣቐዲሞም ክግምግሙ እዚ መተሓስቢ ክኾን ከም ዝኽእል ይዝግመት ኤርትራን ኢትዮጵያን መዋእለን ካብ ኩናት ሓደ ሕድ ግጭት ወፅን ክነብራ ንሓቀኛ ሰላም ዘቀደመ መሪሕነት ኣብ ኢትዮጵያ ክነግስ ኣለዎ ባህሪ ዝብል ኣጀንዳን ውሽጢ ፍቅርን ሰላምን ዝብል እንደገ ገይሩ ዝመጽእ መራሒ ልክዕ ከም ኣብይ ኣሕመድ ንኹሉ ገዲፉ ክወድቕ ባህርያዊ ዝኾን ነቲ መንግስቲ ናብ ዝጥፋት ዝመርሖ ዘሎ ርቑሒታት ብዙሕ እኳ ተኾነ ልዕሊ ካልእን ብብዙሓት ዝጥቀስን ግን ኣብ ልዕሊ ብሂወት ክህሉ ዝደገፍዎ ኤርትራውያን ዝፈጸሞ ክሕደት ምዃኑ እዩ ዝዝረብ ሎሚ ትግረኛ የለን ኣማርኛ የለን كل قانقات أفيني زلوا سميتي جن كاوجسي كتريو تخلو كبور بريزيدنت حجر إترا أتو إساياس أفوركي كم أسمر دما ودعفي كبرات لعلوت مرحت منغستي كبرات مرحت ايمانوتن عبيت عدن زكبركا حزب إرترا كبراتن كبران بمجمرتا أبزا وقبتن بلزتن كتما أسمرا سعدا بزي تاريخاوي أقاتامي زوي بركابي تسمعني حقوس قلتكم يفتو كبور دكتور أبي أحمد علي يا إريتران حزب يا سلامتنا يا فكر ملكام مليوت ታቃር የሚሰማኝን ደስታ እየገለጽ እውን ስላደረጋችሁት ድል የተመላበት ታሪካዊ ለውጥ እንኳን ደስ አላችሁ እላለሁ። ያለፈው በባህላችንና ታሪካዊ ጥልቅ ጥቅሞቻችን አንጻር ጥላቻና ቂም በቀል ውድመት ለመንዛት የተሞከረውን ሴራ አሸንፈን ለልማት ብልጽግናና መረጋጋት በሁሉም መስክና ግንባራት አብረን ልንመርሽ ወደፊት ለመራመድ ቆርጠን ተነስተናል። ማንም ፍቅራችንንና ስምምነታችንን ለመበተንና ለማዋቅ እርጋታችንን ለመሸበር ለማጥቃት ልማትና እድገታችንን ለማደናቀፍና ለማውደም እንዲፈታተነን አንፈቅድም። በጋራ
ጥረታችንና የከሰርነውን አስመልሰን ለመጪ ጊዜ ግዙፍ ኩነታዎች ሰርተን እንደምናሸንፍ ደግሞ እርግጠኞች ነን። ዲፕሎማሲ ላይ ሁለት ችግሮች አሉ። አንደኛ ወደብ አልባ ሀገር ናት ኢትዮጵያ፣ ወደብ የላትም። ሁለተኛ ጂኦፖለቲክሱ ኢትዮጵያን ማዳከም የሚፈልጉ ኃይሎች ብዙ ጊዜ በዘመናት የሚታዩ አሁንም አክቲቭ ሆነው ያሉበት ሁኔታ አለ። ጎረቤቶቻችንን ካልያዝን ፈተና ይገጥመናል የሚል ሐሳብ ነበረን። ደሞ አየነው በተግባር። ዘንድሮ ከኤርትራ ጋር ታርቀን ባይሆን ኖሮ ምን ሊፈጠር እንደሚችል መገመት ያስቸግራል። መታረቃችን የግለሰቦች አለመሆኑን መታረቃችን የህዝቦች መሆኑን ከኤርትራ መንግስት በላይ የኤርትራ ህዝብ በተግባር አሳይቶናል። ጁንታው የተከበረውን የኢትዮጵያ መከላከያ ሰራዊት አዋርዶ ራቁቱን ኤርትራ ሲልከው የኤርትራ ህዝብ አለበሰው። የኤርትራ ህዝብ ውሃ ጠጣው፣ አበላው፣ አስታጠቀው። ይሄን የኢትዮጵያ ህዝብ ማወቅም ማክበርም አለበት። የኤርትራ ህዝብ ወንድም ህዝብ ብቻ ሳይሆን የቁርጥ ቀን ዘመድ መሆኑን በተግባር አሳይቶናል። ኦፕሬሽን ተካሂዶ በየቦታው ያገኘናቸው እስር ቤት ያገኘናቸው ምናምን ያገኘናቸው ሰዎች እኮ ጠውልገዋል። በ10 ቀን ውስጥ ጠውልገዋል። ወደ ኤርትራ የወጡት ግን በ2-3 ቀን ውስጥ በርትተው ተዋግተው አሸንፈዋል። ያስራበን የኛ ነው፣ ያስጠማን የኛ ነው። ራቁታቸውን የሄዱ ሰዎች የኤርትራ ልብስ ለብሰው መጥተዋል። ለዚህ ነው ኤርትራ ወጋን የሚሉት። እንግዲህ ራቁት አንዋጋም መቼም። በዚህ ኦፕሬሽን ለኤርትራ ህዝብና መንግስት፣ ለሱዳን ህዝብና መንግስት፣ ለጅቡቲ ህዝብና መንግስት፣ ለሶማሌ ህዝብና መንግስት፣ ለኬንያ ህዝብና መንግስት፣ ለደቡብ ሱዳን ህዝብና መንግስት ከፍተኛ ምስጋናና ክብር በተከበረው ምክር ቤት ፊት ማቅረብ ፈልጋለሁ። ያረዳን የለም። ሱዳን እንደተለመደው ከጎናችን ቆማ ከፍተኛ ድጋፍ አድርጋልናለች። ኤርትራ፣ ጅቡቲ፣ ኬንያ፣ ሱዳን ሁሉም ጎረቤቶቻችን ያስፈልጉን ነበር። ወደፊትም በተከባበረ መንፈስ በወዳጅነት አብረን እንሰራለን። ያስፈልጉናል።